بسم اللہ الرحمن الرحیم۔ ساریں کول پہلے تاں رفعت اللہ خان تہاݙا، تہاݙے نال تہاݙا دوست عارف بلال عارف دے اساں مشکور ہیں کہ تساں ایں گرمی تشریف گھن آئے وے تے ایں نہر دی تازہ ترین صورتحال عوام تک پہنچاوݨ واسطے ساݙی مدد کریندے پئے وے۔ جہاں تک تہاݙے سوال دا تعلق ہے تاں او آنکھوں دیکھا حال ہے۔ تساں آپ اپݨے اکھیں نال ݙٹھی پئے وے۔ حاجی صاحب ہوݨی پہلے فرمیندے پئے ہن کہ اے ترے چار ݙینہاں دا کم اتھاں، اساں ہݨ اے کھیارے آلی پل تے کھڑے ہیں، اے ترے چار ݙینہاں دا کم اتھاں باقی ہے۔ سیفن اساں ہݨ ݙیکھ کے آندے پئے ہیں، ایں آلا حیات بھوچرے آلا، اوہی چار کول پنج ݙینہاں دا کم باقی ہے۔ اوندی او بیک سائیڈ تے جیڑھی بھرائی کرݨی ہے، مسالے نال او کریندے پئے ہن، مستری مزدور وغیرہ لڳے پئے ہن۔ تے باقی رہ ڳئی او ڈسٹری آلی 15 آلی ڳالھ، تے 15 آلی حاجی صاحب تفصیلی تہاکوں ݙس چکے۔ او جیویں اوندا کم شروع تھیندے، او چار پنج ݙینہاں تک انشاءاللہ کم مکدے۔ حاجی صاحب تہاکوں دعائیں دی اپیل کریندا پئے، پوری عوام کوں کریندا پئے، تے اساں ہی دعائیں دی اپیل کریندے ہیں۔ اللہ پاک مزید آفت کول، کہیں ٻئی پریشانی کول، ایجھاں پاݨی نہ آ پووے، جیڑھا پہلے نہر دا میلا میٹ کر ڳئے، خدا نخواستہ ساݙے کھنڈ تے ٻدھے ہوئے کم ایکوں خراب نہ کرے۔ دعائیں دی اپیل ہے، دعائیں دی درخواست ہے۔ انشاءاللہ ثم انشاءاللہ اساں اے 12، 13 تاریخ تک امید ہے اللہ پاک دی ذات تے، اللہ پاک ساݙی مدد کریسی۔ اے ساݙے تحصیل پروآ، تحصیل تونسہ دے جیڑھا محرومیاں ہن، انشاءاللہ اے خوشیاں اچ تبدیل تھیسن، انہاں محرومیاں کوں ختم تھیندا اساں اپݨے اکھیں نال خدا ساکوں ݙکھیسی۔ چند ݙینہاں اچ انشاءاللہ اساں تہاکوں خوشخبری ݙیسوں کہ اساݙے قائدین آ کے ایندا افتتاح کریسن، باقاعدہ پاݨی کھلویسن۔ جنہاں دی محنت تے شروع ݙینہہ کول، اڄ کول مطلب ہے ست اٹھ مہینے پہلے کول بجٹ منظوری کول گھن کے اڄ تک جمعیت علماء اسلام دے کارکنان نے، جمعیت علماء اسلام دے قائدین نے جتنی محنت کیتی ہے، ایں کم واسطے جتنی انہاں تگ و دو کیتی ہے، اللہ پاک ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ اے سارے چیزاں عوام دے سامݨے ہن۔ تے انشاءاللہ ثم انشاءاللہ چند ہک ݙینہاں تک، 12 تاریخ تک، 13 تاریخ تک، 11 تاریخ تک، کجھ کنفرم بندہ ہک ڈیٹ ݙے نہیں سڳدا، کیونکہ مٹی دا کم ہے تے ایندے تے ظاہر ہے ݙو ݙیہاڑاں چار اڳوں یا پچھوں تھی سڳدن۔ عنقریب خوشخبری سݨسو انشاءاللہ ثم انشاءاللہ۔ وما علینا الا البلاغ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اس وقت موجود ہیں CRBC نہر دے اتے۔ اساں اتھاں موجود ہیں جمعیت اسلام دے کیمپ دے اتے، حاجی اسماء خان لسکانی تے تھوڑا نہر دے بارے جو کرسو۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نہر دے بارے صاحب، کتنے ݙیہاڑاں دے بعد اے کم شم شروع تھی ویسی، پاݨی چالو تھی ویسی؟ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ ساریاں کول پہلے تے ہے رفعت اللہ خان عارف بلال عارف، تہاݙے اساں شکر گزار ہیں۔ تشریف گھن آئے وے، ساݙی آواز عوام تک پہنچاوݨ واسطے ساݙے نال مدد کریندے پئے وے۔ تے نہر دے حوالے نال جیڑھے تہاݙا سوال ہے تے او کم تساں ماشاءاللہ آپ ݙٹھی بیٹھے، تہاݙے سامݨے ہے۔ چند ݙینہاں دا کم باقی ہے، چند ݙینہاں دا۔ اے شرقی سائیڈ جیویں مکمل تھیندی ہے نا، اے 4 فٹ تقریباً اتوں تے آ ویسی تے مکمل تھی ویسی۔ پچھوں اے ہݨ اساں ایں آلا کم ݙیکھ کے آندے پئے ہیں، حیات بھوچرے سیفن آلا۔ تے اوندے تے او کم تے شروع ہن۔ او ترے چار ݙینہہ، پنج ݙینہاں تک انشاءاللہ اوکوں فائنل کر گھنسن۔ باقی حاجی صاحب ہوݨی ݙسیندے پئے ہن تہاکوں، حاجی میرشال آلا، کہ ایں آلا کم جیڑھا ڈسٹری 15 آلا۔ تے او اوندے چ او فلش وغیرہ جیڑھا مٹی کڈھݨی پوندی، او کڈھدے پئے ہن۔ ٻئی مٹی سٹیسن۔ تے ساݙے خیال مطابق تے ٻہوں زیادہ انشاءاللہ 12، 13 تاریخ تک انشاءاللہ نہر چالو تھی ویسی۔ جی ہاں۔ انشاءاللہ، انشاءاللہ نہر دا پاݨی، کیونکہ اے سائیڈاں ایندے جیویں مکمل کریندن نا، نہر دا پاݨی چالو کر ݙیسن۔ نہر اچ پاݨی چالو تھی ویسی۔ اوندے بعد باقی ماندہ کم جیڑھا ہے، سائیڈاں کوں مکمل کرݨا، اتوں تے کرݨا، اتھے سیفن دا ڈھڳ سارا کم ہے۔ اوندے کم از کم مہینہ، ݙیڈھ مہینہ مزید لڳسی۔ او وت ایسا ایسا کریسن ودے۔ پاݨی چالو تھی ویسی، اے 10، 12 تاریخ تک، انشاءاللہ 13 تاریخ تک۔ اللہ پاک کول دعا ہے، اللہ پاک آفت کول مزید کہیں پریشانی کول بچاوے۔ آمین۔ رت کوئی پاݨی ایجھا نہ آ پووے جیڑھا خدا نخواستہ نقصان دہ ہووے۔ اللہ حفاظت کرے۔ بہرحال، اے حالات ہن، تہاݙے سامݨے ہن۔ انشاءاللہ اساں پر امید ہیں، انہاں دے کم کول ہی پر امید ہیں، جیڑھی ہݨ محنت نال، لگن نال ٹھیکیدار کم کریندا پئے، یا ساݙے واپڈا دے افسران جیڑھے اتے کھڑ کے کم کریندے کھڑے، SDO صاحب ماشاءاللہ ݙینہہ رات مکمل ڈیوٹی ہے۔ SDO Abu ذر خان اتھیں ودے تھیا، تے او ݙینہہ رات جیڑھے ویلے آؤ، اوں ویلے ابو ذر خان ضرور تہاکوں ملسی۔ تے انہاں دی محنت ایندے شامل ہے۔ تے ٹھیکیدار ہی کوشش کیتی پئے بھئی میݙا جتنا کم جلدی تھیوے تے میݙی جان چھٹے۔ ݙینہہ رات کر کے کم کریندے پئن۔ تے امید ہے انشاءاللہ 12 تاریخ تک، 13 تاریخ تک کم فائنل تھی ویسی تے نہر دا پاݨی چالو تھی ویسی انشاءاللہ ثم انشاءاللہ۔ اللہ جزائے خیر ݙیونے، اللہ خوش رکھنے، بڑی مہربانی تہاݙی۔